Universe. جيت لكم اليوم avec une deuxième vidéo. Mais avant de commencer, prenez s'il vous plaît une feuille, un stylo pour prendre les notes. Très bien. Alors aujourd'hui غادي نهضر لكم على Antigone اللي هي عبارة على tragédie modernisée. Une tragédie parce que c'est une histoire triste faite à la mort et tout, et modernisée parce que خداها لي l'écrivain Jean Anouilh اللي هو dramaturge français né en 1910 et décédé en 1987. خدا l'histoire الأصلية اللي هي Antigone de Sophocle ودارها sous forme de pièce théâtrale. هادشي علاش قلنا une tragédie modernisée يعني عصرنا. Alors ملي كنقولوا pièce de théâtre اهم حاجه خصك تركز عليها هما لي بيرسوناج. الوغ بور كومبروندر ليستوار خصك تفهم لي بيرسوناج وتعرف الدور ديالهم. Alors غنشوفوا الاصل ديال هاد لوريجين ديال هاد الرومان اللي هو اوديب. الجدر ديال لا فامي سي اوديب. اوديب ساق الخبر كوم كوا il est marié à sa mère, il n'a pas aimé, il s'est donné la mort. Automatiquement الحكم داز لسون فيس aîné. مي قبل ما نشوفوا اجي نشوفوا لي 4 enfants ديالو. عنده ايتيوكل، بولينيس، إسمين، أنتيغون. Alors les deux garçons l'aîné خدا الحكم اللي هو ايتيوكل وتفاهم مع خوه بولينيس كون كوا كل واحد فيهم غادي يحكم عام. مني سال الحكم ديال ايتيوكل ما بغاش يعطي الحكم لبولينيس. بولينيس ما عجبوش الحال. كيس كيلا ديسيدي دو فير؟ مشى عند لي زينمي قال لهم اجيو بور كومباتر لا فيل دو تيب. بغيت ناخذ لي غيني، بغيت ناخذ الحكم. مني جا وجاب معاه دوك 7 ديال لي زينمي ديال الممالك ديال الاعداء وقع لي ان كومبا، اون بيتيت غير. Les deux frères d'Arbo, ils se sont entretués. Alors automatiquement, puisque comme on dirait deux filles, Ismène ou Antigone, leur oncle, le khal dielhom, Léo Hoa Créon, c'est lui qui a pris le pouvoir. Léo. Mais déjà Créon, où la décision c'est quoi? On a la les deux frères. Galléhom, Étéocle, on va l'enterrer, rendir les marasim les funérailles, mais pour Polynice, il va errer dans la nature. La petite sœur, elle Antigone. Pourquoi Étéocle pour Polynice là? C'est impossible. Alors, elle a décidé de braver la loi de Créon, qui est le roi, et en même temps qui est son oncle. خذ الرومان وشوف لا كوفرتور ديالو. الا شفتي لا كوفرتور غتلقى عندي واحد دو بيرسوناج، دو سيلوات، واحد جوج القامات، واحد القامه طول من الاخرى، اون سيلوات بلو غروند كو لوتر. هذيك الكبيره كنبغيو نرمزو بها كريون، واللي صغار منها بغينا ندويو على انتيغون. يعني غيوقع ليه ان فاس ا فاس، واحد لو شوك، ان دويل ما بين كريون وما بين انتيغون. مزيان سي كو انتيغون قالت comme quoi mon frère doit être enterré au crayon قال لهم اي واحد غادي يقرب le cadavre de Polynice va être puni de mort. عقابه الموت. مزيان. Mais Antigone ما خلعهاش هادشي. Elle a décidé effectivement de partir enterrer son frère. Malheureusement حصلوا لي غارد في la deuxième tentative، في المحاولة الثانية ديالها جابوها الكريون. Et malgré ça, Créon حاول باش يقنع Antigone de renoncer à l'idée d'enterrer de son frère. هي قالت لي non et elle l'a provoqué.
سف ذاته دونك il était obligé باش ينفذ الحكم اللي كان في الاصل اللي هو قال لهم اي واحد غيقرب البولينيس il va être condamné à mort. داكشي اللي وقع. أنتيغون مشات باش تدفن باش يعدموها. ايمون ولد كريون ولو فيونسي دو أنتيغون il est follement amoureux كيبغيها بزاف. من يساق الخبر بان أنتيغون غادا تعدم مشى طلب سون بير باش يعتقها. سون بير ا ريفوزي. مني تعدمات أنتيغون هو انتحر من وراها. الام ديال ايمون اللي هي اوريديس حتى هي ساقت الخبر بان ولدها مات. كيسكي لا في مشات حتى هي ال سي سويسيدي انتحرات. هادشي علاش قلنا اون تراجيدي. كريون بقى بوحدو. il est resté tout seul. Universe. Subscribe now to receive the next videos. S'abonner maintenant pour recevoir les prochaines vidéos.